انشاءاللہ رب دے در تے ٻیٹھے ہو، رب دی رحمت وسسی تے دل دی کوٹھڑی نور ایمان نال روشن تھی ویسی۔ اور ذرا سوہݨا درود شریف سݨاؤ تے میں بات شروع کراں۔ اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی۔ درود تے ایسی عبادت ہے، سارے نوں آندی ہے، ہر حال وچ قبول ہے، ہر حال وچ منظور ہے۔ میرے نبی پہ چاند تارے درود پڑھتے ہیں، فرشتے سارے کے سارے درود پڑھتے ہیں۔ خود خدا ہے مدحت سرا جن کا، اور اوپر قرآن کے تیسوں پارے درود پڑھتے ہیں۔ الحمد للہ، الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، وعلی آلہ وأصحابہ أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا، شاهدا ومبشرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال النبي صلى الله عليه وسلم: أنا خاتم النبيين، لا نبي بعدي ولا أمة بعدكم، أمة بعده. قال النبي صلى الله عليه وسلم: أنا دعوة أبي إبراهيم وبشارة عيسى. قال النبي صلى الله عليه وسلم: کراں حمد بیان اس مالک دی۔ سب توں پہلے اس رب العالمین دی تعریف جس نے ٻولݨ واسطے زبان ݙتی، ویکھݨ واسطے اکھاں ݙتیاں، سوچݨ واسطے اے دماغ ݙتا۔ میرے دوستو، کھاوݨ واسطے دند ݙتے، چلݨ واسطے پیر ݙتے۔ اللہ پاک فرماندے نے، ساریاں نعمتاں ݙیوݨ والا میں رب العالمین۔ تے جس وقت میری یاد دا وقت آوے، کنجوسی نہ کیتی کر، میرا ناں دلوں محبت نال لیا کر۔ جنہاں نوں آندا کوئی سبحان اللہ پڑھو۔ کراں حمد بیان اس مالک دی، تے جس کل کائنات بݨائی، میں اس محبوب دا امتی ہاں، جیندی کل نبیاں تے شاہی۔ اور محبوب دے سب اصحاب نوں منداں۔ لوگ ودے منیندن پنجے تے 12 نوں، لیکن اہل سنت والوں کوں مبارک ہووے، سنی منیندے نبی دے ساریاں نوں۔ سبحان اللہ۔ محبوب دے سب اصحاب نوں منداں، جیڑھے آقا دے سچے شیدائی، اساں نوکر آل جان لٹائی۔ اور اوندی بات نوں من، اوندی ذات نوں من، برکات نوں من، معجزات نوں من، اوندی ذات نوں من۔ اور گلاں عرش تے رب نال کیتیاں سن، معراج والی اس رات نوں من، وچ روضے پاک دے اندر طاہر، بندہ بݨ ونڄ سائیں دی حیات نوں من۔ گلاں رب نال کیڑھیاں کیتیاں سن، معراج والی اس رات نوں من، وچ روضے پاک دے اندر طاہر، سائیں دی سوہݨی پاک جماعت نوں من۔ اور جیڑھے ویری جان دے دشمن سن، ایمان والو، قربان جاواں محبوب دے اخلاق توں، حضور دے کردار توں، جنہاں رستے دے اندر کنڈے سٹائے، کھڈے کھٹائے، محبوب دے اتے اوجھریاں پھینکیاں، ساحر تے جادوگر آکھے آئے، اور رحمت عالم صلی اللہ علیہ وسلم تے پتھر مارے نے۔ میرے محبوب انہاں واسطے وی ہدایت دی دعاواں۔ اس محبوب دی عظمت توں قربان جاواں۔ ایمان والو، اڄ بھائی بھائی دے نال نہیں ٻولدا، بھائی بھیݨ دے نال نہیں ٻولدا، چھوٹی چھوٹی ڳل توں رشتہ دار قریبی آپس دے اندر لڑے ودے نے، ہک دوسرے دے گھر دے اندر وی نہیں آندے، ٻول وی نہیں سڳدے۔ لیکن قربان جاواں، جس نبی دے اساں غلام تے نوکر ہیں، ایمان والو، جیڑھے جان دے قاتل تے دشمن وی بݨ کے آئے نے، میرے محبوب انہاں واسطے وی آقا علیہ السلام دستر وچھا کے اپݨے ہتھ دے نال کھاݨے کھوا رہے۔ جیڑھے ویری جان دے دشمن سن، اس کملی ہیٹھ پناہیں ݙتیاں، جیڑھی ٻڈھڑی کوڑا سٹدی ہئی، اونوں ونڄ کے توڑ دوائیں۔ تے جس کپڑا پا کے ڳل گھٹے، اونوں پچھلی رات صدائیں ݙتیاں۔ کسے ہور دا انج مینوں ظرف وکھا، جئیں پتھر کھا کے دعائیں ݙتیاں۔ اور ذکر نبی سے، ذکر نبی سے دلوں کو سرور ملتا ہے۔ اے ذکر نبی نال دلاں نوں سرور نہ ملے ہا تے تساں اللہ دے دروازے تے آؤ ہا۔ اس شان والے گھر دے اندر تاں او آندا ہے جس نوں سوہݨا رب 70 مرتبہ رحمت دی نظر پاندا ہے۔ اور فرمایا، جیویں مچھلی نوں پاݨی دے اندر سکون ملدا ہے، ایویں ہی حضور دے عاشقاں نوں ذکر مصطفیٰ اچ سکون ملدا ہے۔ فرمایا، جیویں مچھلی پاݨی دے اندر سکون پاندی ہے، ایویں ہی ایمان والا بندہ اللہ دے گھر دے اندر سکون پاندا ہے۔ اونوں ٻاہر کم کاج دے اندر، چوکاں چوراہواں دے اندر، اپݨے گھر دے اندر چین تے قرار تے سکون نہیں ہوندا، لیکن جدوں رب دے دروازے تے آندا ہے، اس دے دل نوں سکون ملدا ہے۔ اے ایمان ہووݨ دی علامت ہے۔ فرمایا، منافق بندہ پہلے تے مسجد دے اندر آ نہیں سکدا، تے اگر آ وی جائے، دکھلاوے واسطے، حیلے بہانے واسطے، جیویں رمضان المبارک دے اندر اللہ تعالیٰ معافی عطا فرمائے، کجھ لوگ صرف افطاری دے ٹائم ماشاءاللہ رش لڳ جاندا ہا اللہ دے دروازے تے، لیکن یاد رکھنا میرے دوستو، فرمایا، اگر آ وی جائے منافق تے ٻہوں بے قرار تے بے چین تے بے سکون ٻیٹھا ہوندا ہے اللہ دے گھر مسجد دے اندر۔ اللہ دے گھر دے اندر آ کے اگر دل نوں سکون مل رہیا ہے، اس رب دا شکر ادا کر، اے ایمان ہوݨ دی علامت ہے۔ فرمایا، اے ایمان ہوݨ دی علامت ہے۔ ایمان کمزور تے ہے، لیکن بالکل خالی نہیں تیرا سینہ۔ تیرے سینے دے اندر ایمان موجود ہے، اس واسطے کہ تیرا دل اللہ دے گھر دے اندر لڳ رہیا ہے۔ ذکر نبی سے دلوں کو سرور ملتا ہے اور بے شعوروں کو شعور ملتا ہے۔ نصیب جیسا بھی ہو، مقدر جیسا بھی ہو، اپنے رب سے اس کے نبی کا واسطہ دے کے جو بھی مانگو ضرور ملتا ہے۔ اس کے نبی کا واسطہ دے کے رب کائنات سے جو بھی مانگو ضرور ملتا ہے۔ میرے دوستو، میرے بھائیو، اڄ دی اے مختصر جئی حاضری تہاݙی اس جامع مسجد مونڈکا بستی مہار دے اندر حاضری دا موقع نصیب ہو رہیا ہے۔ اس مسجد دے اندر پہلی حاضری ہے۔ ویسے تے ٻاہر کجھ ایصال ثواب دے پروگرام تے ہک مرتبہ حاضری ہوئی اور الحمدللہ استاد القراء حضرت مولانا قاری عبدالخالق فاروقی صاحب دی پرخلوص دعوت تے بھی دو تن مرتبہ پہلے حاضری ہوئی، لیکن اڄ دی اے مختصر جئی حاضری اور ختم نبوت دے عظیم عنوان دے نال اڄ تہاݙی جامع مسجد دے اندر تہاݙی اس جامع مسجد دے متولی ماسٹر عبدالجبار صاحب اور انہاں دے فرزند ارجمند ماہر عبدالستار صاحب، قاری محمد احمد معاویہ صاحب اور تساں حضرات دی پرخلوص اور پیار بھری دعوت تے اللہ سوہݨے نے اپݨے گھر دے اندر آوݨ دی توفیق عطا فرمائی ہے۔ میں بڑا سفر کر کے، دو ڈھائی گھنٹے دا سفر کردیاں کردیاں تہاݙے تک پہنچ ڳیا۔ ہݨ انج تاں نہیں کہ تساں آکھو مولوی صاحب بیان ہی آپ کرو، سفر ہی آپ کرو، سپیکر ہی آپ پکڑو، تقریر ہی آپ کرو تے سبحان اللہ ہی آپ پڑھی۔ ہݨ سارا کم تاں میں نہیں کرݨا، کجھ کم تساں ہی کرݨا ہے۔ نال انشاءاللہ ٻولدے آؤ۔ رمضان دیاں رحمتاں بھریاں گھڑیاں گزریاں نے، بخشش اور رحمت دے سمندر دے اندر غوطہ مار کے آئے ٻیٹھے ہو۔ ایمان تازہ ہے، تہاݙے چہرے دی نورانیت ݙس رہی ہے کہ تہانوں اللہ رب ذوالجلال نے رحمت اور مغفرت اور عذاب جہنم توں چھٹکارے دی گھڑیاں نصیب کر کے اپݨے مہمان نوں تہاݙے راضی فرمایا ہے۔ سبحان اللہ۔ رمضان او شان والا مہینہ ہے، عنوان نہیں، لیکن ابتداءً ذکر کرنا چاہنا۔ فرمایا، رمضان دی ہر رات دے اندر بے شمار جہنمیاں دی بخشش دا اعلان ہو رہیا، اور جدوں رمضان دی آخری رات آندی ہے، اللہ پاک فرماندے نے، فرشتو، پورے مہینے دے اندر جتنے لوگاں دی بخشش دا اعلان ہویا ہے، اڄ چاند رات دے اندر اتنے ہی حساب دے اندر ساری کائنات دے اندر جتنے بھی لوگ اپݨی مغفرت اور آخرت دے اندر اللہ دی رضا چاہ رہے نے، اللہ فرماندے نے، میرے خزانے کھلے نے، سب نوں عطا کر دے۔ اللہ رب العالمین نے تساں خوش نصیباں نوں رمضان دیاں گھڑیاں نصیب فرمائیاں۔ ام المومنین طیبہ طاہرہ زاہدہ عابدہ عالمہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا، حلالیاں دی ماں۔ جیڑھے حلالی پتر ہوندے نے، اپݨی ماں دی شان وچ ضرور ٻولیندے۔ میرا ایمان ہے، حلالی پتر پیو دا ناں سݨ کے ٹھردا ہے، حلالی مرید اپݨے مرشد دا ناں سݨ کے ٹھردا ہے، حلالی شاگرد اپݨے استاد دا ناں سݨ کے ٹھردا ہے۔ تے جیڑھا حلالی امتی ہووے، نبی دا ناں سݨ کے نہیں ٹھردا؟ اور یاد رکھنا، سبحان اللہ نہ میری تعریف ہے، نہ تہاݙی تعریف ہے، نہ کسے خان بہاں ملک دی تعریف ہے۔ سبحان تے اس دی تعریف ہے جس رب ذوالجلال نے ساریاں نعمتاں عطا کیتیاں نے۔ اللہ پاک فرماندے نے، سبحان اللہ دا معنی ہے اللہ پاک ہی پاک ہے۔ اللہ فرماندے نے، توں آکھ یا نہ آکھ، تیری زبان ٻولے نہ ٻولے، میں تے پاک ہاں۔ لیکن توں جو میرا پاک ناں لے رہے نا، اس پاک ناں دی برکت دے نال، اس دی سعادت مندی دے اندر اللہ فرماندے نے، تیرے دل و دماغ